Mă așteptam să-i cercetă asta. Intră marmara stura la jis bag de prisamă de bale, s-a tihar din căpul. Ile bimare, bimare, carbala, dusul ca și faia. Amina, Victoria, morul, la dumne. Thoda din de mai mare, pardon, la Malik din pe aulad în Sahnabab, de unde vii de odinăsă? Unde mongol din mine tu ai de gen, sare amin axo, Malik din gen de odinăsă abad. Malik din mare carbala, de sunt ca și așa. Virusul din drăzgit din la fofa. Parishan al Malik, parishan al Tur. În a garante, fosusul din fata la lor. محمد آل محمد و جن فرجا کہہ میں آل محمد صلوات و محمد صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ یا رسول اللہ نعرہ حیدری سیدیال زندہ باد یزیدیال مردہ باد آل محمد دشمن سے لعنت بے شمار بے شمار بوازے بلند سلوات اللہم صلی اللہ دعائیں سین پاک بنا اس مقدس مقام تے چڑھایا بی بی اپنے پاک دربار قبول فرمایا اجازت ہے میرے واجب ہوئے اعتراف میں نوکر پیش کروں سلوات سارے شامل ہو گئے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جوانی ہمارو جڑے عباس کے مرید بیٹھے ہوئے بسم اللہ حکم کیتے ہیں ساکو ہندی شہادت سنوا جن دے مارتے علی دیاں دیاں مدینہ چھوڑا بسم اللہ ہاتھ کلام کلام تھی گئے جدا گادی دے ਉਹ ਜਿੱਤ ਹੋਏ ਹਜੂਰ
سپارا مرکوزین تلہمی بیتباز واتے بادے چھچا بلاوے جوانی ہمارو بسم اللہ بسم اللہ غریبہ دے گا ہمتے سوا دنیا اندر کوئی گا ہم نہ دیکھو پچھو لفتار گھلو ایتا عباس تھوڑے نار گھل کی تھی اکبر دے بابے دی پیری حالت جوانو دعا مانگی کرو شلک کہتا جوان پھرا اور نمری رب کی قسمیں شدیر پہ حد کمر تے آئے ہوئے ماتری ہو پھرا اور دے پاسے دوران دے پہ رونا دے رو کے ادا دے میں تو دور نہ لہے گی تو رو سکتا او تو رو کمال غریب دی گئی ہے سیدہ دل میں جیتا ہے میں نہ جان والی میں بھی لاش سے جنہیں ماتمی آئے بیٹھے ہو جنہیں ماتم کر رہے سبھی رو کے آدم تے گلاں دا دیکھ کے گھوڑے تو او لہے چادر پھیر دی گئی ہے او ایک دا صحیح اکبر بابا مولا عباس قربان ہو گیا سامنے عباس دا باتریو بازو دا رہے شبیر بھائی جنی میں چاہتا ہے چپ ہے ہاں اللہ اس رو گیا دا میرے اللہ ہی او حد ہے جنہوں نال میری ہم بہنہ دے پردے بڑے دا ہے واہ بھائی واہ بلا وہ سونی ہے کہ دیوے یہ رگا دی دی مریب بیٹھے ہو بسم اللہ آئیے میٹھے پردے چماوا دیاں او میں سب کے سی کو میں قربان ہو گیا بسم اللہ عباس میرا سلام مادمیو ام البنین دے چن بابا سلام کا جواب دیتے حسین عباس اج بھی پروائی نال سلام کا جواب دیتے کیا میں کو غریب سمجھے گئے عباس اج مولا میری مجبوری ہوئی میری پریشانی ہے جو دیرے جڑے بات میں آئے بیٹھے ہو میں نے اکھاں چل رات آتے رہے تھے اب آسا جا میری پریشانی جو دیر کٹھو اکھاں جو رات آتے رہے صاف کرو میں دیکھا پترا موئے کی ہوئے ہوں گے آفرین آفرین سوڑی ہے کہ دیئے جوانی مانے جس کے لئے پھر آوا موئے کی ہوئے ہوں گے نتال دیتے پہباؤں کی ہوئے ہوں گے رب جانے اور سمان کیوں نہ ڈٹھا زمین ختم کیوں نہ ہو گئی حسین دی بابا چھوڑی جوانی ماں نے عباس مولا رسال تیرے امام نے پریشانی جو دیر کر دی اکھاں جو رات تیرے صاف کی دی نہیں عباس مولا اکھاں کھولو تے جلدی نال بند کر گئے حسین فرمین عباس اکھاں بند کیوں کر گئے رو کیا دے مولا جنر ٹو رہا ہوئے تواری کمر سدھی ہے مرحبا مرحبا امڑی حسین تی بھائی راضی ہوئے بسم اللہ بسم اللہ گرمی مہوے پر کربلا تو تک ہٹے بسم اللہ جنر گاضی دے مرید بیٹھے ہو میں سب کے تھی بہو میں قربان ہو ونیا میں بہنے دے پرد قربان کر چھو جی تواری کمر سدھی ہوئی تواری داری کالی ہوئی ہوں تاری کمر ٹوٹ گئی ہے داڑی سفائی ہو گئی ہے شبیر بھی راہ دی رات بھری داڑی داڑی وہ سا دیکھ دیا کہ عباس جتے تائیں جی جوان بھی راہ دوڑ ہو جن کمرہ ٹوٹ ہوئے ہو داڑی سفائی ہو گئی ہے اتنا رونا ہے مرشد ام البنین تا جان جناب عباس دوڑ دی آواز جوانوں عرش مخلوق سنی حسین فرمیدہ نے عباس عباس زمان دردار دری آدھے نئی مولا شبیر آدھے گھر
ਦਾ ਦਰਦ ਹੀ ਨਹੀਂ ਮੌਲਾ, ਤੀਰ ਦਾ ਦਰਦ ਹੀ ਨਹੀਂ ਮੌਲਾ। ਹੁਸੈਨ ਫਰਮਾਇਆ ਤੇ ਰੋਂਦਾ ਕਿਉਂ ਹੈ? ਅਬਾਸ ਦੇ ਇੱਕ ਵਕਤ ਯਾਦ ਆਏ, ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਕਿਹੜਾ ਵਕਤ? ਜਨਾਬ ਅਬਾਸ ਦੇ ਜੱਦ ਨਾਨਾ ਮੁਹੰਮਦ ਤੋਂ ਰਹਾਈ, ਨਾਨੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਸਰਹਾਬਾ ਤੇ ਅਲੀ ਦੀ ਝੋਲੀ ਵਿੱਚ, ਜਦੋਂ ਬਾਬੇ ਕੋ ਜ਼ਲਮ ਲੱਗੀ ਹੈ, ਬਾਬੇ ਦਾ ਸਰਹਾ ਹਸਨ ਅਮੀਰ ਦੀ ਝੋਲੀ ਵਿੱਚ, ਤੇ ਜਦੋਂ ਹਸਨ ਫਿਰਾ ਕੋ ਜ਼ਹਿਰ ਮਿਲੀ ਹੈ, ਹਸਨ ਦਾ ਸਰਹਾ ਤੁਹਾਡੀ ਝੋਲੀ ਵਿੱਚ। ਅਬਾਸ ਦੇ ਰੁੱਖ ਇਹ ਵਾਸਤੇ ਆ ਅਲੀ ਅਕਬਰ ਕੋ ਬਰਛੀ ਲੱਗੀ ਹੈ, ਉਸ ਘੋੜ ਦੀ ਜੀਬ ਛੋੜੀ, ਉਸ ਦਾ ਕੋ ਸੱਚਾ ਹੈ ਕੋ ਸੱਚਾ ਹੈ, ਅਲੀ ਅਕਬਰ ਦਾ ਸਰ ਤੁਹਾਡੀ ਝੋਲੀ ਵਿੱਚ। ਨਾ ਸ਼ਰਮਾਵੇ ਅਬਾਸ ਦੀ ਗੁਰਬਤ ਖੜਾ ਬੜਦਾ, ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ ਮੈਂ ਸੱਚੇ ਸੀ ਫਰਮਾਉ ਰੋ ਫਰਜ਼ ਦੇ ਮੌਲਾ ਮੈਂ ਅੱਖਾਂ ਮੈਂ ਸਜਾਇ ਤਿਸ ਆਇਓ ਤੁਹਾਡਾ ਸਰ ਬਿਸਮਿਲਲਾ ਮੈਂ ਸਰ ਨੂੰ ਤੁਹਾਡੀ ਝੋਲੀ ਵਿੱਚ। ਅਬਾਸ ਅਜਨ ਹੋਵੇ ਵੀ ਇਹ ਗੱਲ ਨੇ ਥੋੜੀ ਦੇਰ ਤੇ ਬਾਦ ਮੈਂ ਗੁਰ ਵੰਗੜਾਏ ਤੈਂ ਲਹਿ ਵੰਗੜਾਏ ਤੋ ਹੋ ਗਰੀ ਮੈਂ ਤੇ ਸਰ ਝੋਲੀ ਵਿੱਚ ਪਾਵਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਵੇ। ਵਾਹ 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 ਭਲਾ ਹੋਵੇ ਅਬਾਸ ਦੀ ਕਿਤਨਾ ਉਮਰ ਹੈ ਬੋਲੋ ਜੀ? ਜਵਾਨੀ ਬੱਤਰੀ ਸਾਲ ਲਸ਼ਕਰ ਆਵੇ ਕਰਬਲਾ ਦਾ ਮੈਦਾਨ ਹੈ, ਹੁਸੈਨ ਦੀ ਝੋਲੀ ਹੈ, ਅਬਾਸ ਦਾ ਸਰ ਹੈ। ਸੈਯਦਾਂ ਦੇ ਅਬਾਸ ਮੈਂ ਕੁਝ ਮੰਗਾ, ਮੈਨੂੰ ਖਾਲੀ ਨਾ ਵਲਾਵੇ, ਮੈਂ ਖਾਲੀ ਵਲੀ ਹੋਈ ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰਾ। ਮਰਹਬਾ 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 ਅਬਾਸ ਦੇ ਮੌਲਾ ਮੰਗੋ, ਕੀ ਮੰਗਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ? ਸੈਯਦ ਦੇ ਅਬਾਸ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨੌਕਰ ਸਰਵੀਸ ਦੀ ਤੋੜੇ, ਅੱਜ ਤੰਨੇ ਕੋ ਫਿਰਾ ਸੱਜ ਜਾ ਤੇਰਾ ਆਖਰੀ ਜੈ ਮੈਂ ਅਬਾਸ ਸਦਨੀਆ ਗੱਲ ਮਦੀਨੇ ਆਖੋ, ਮੈਂ ਅੰਮਾ ਉਮਰ ਬਣੀ ਨਾਲ ਵਾਦਾ ਕਰ ਆਇਆ ਨੌਕਰ ਸਰਵੇਸਾ। ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਤੁਹਾਡਾ ਪੁਰਸਾ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ। ਜਵਾਨੀ ਮਾਨੋ ਬਿਸਮਿਲਲਾ, ਦਾ ਮੌਲਾ ਕਦੀ ਅਬਾਸ ਦੀ ਗੁਰਬਤ ਖੜਾ ਪੜਦਾ, ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਨਾ ਝੋਲੀ ਫੈਲਾ ਪਾਉਣੇ, ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਵਜਾ ਸ਼ਬੀਰਾ ਦਾ ਅਬਾਸ, ਮੈਂ ਕੁੰਨ ਨਹੀਂ ਪਹਿਚਾਨਾ ਤੰਨਾ ਮੇਰੀ ਉਮਰ ਅਬਾਸ ਤੇਰੀ ਮਾਂ ਜਾਣੇ ਮੈਂ ਹੁਸੈਨ ਜਾਣੇ। ਕੁਰਬਾਨੀ ਦੇਈਏ ਮੇਰੇ ਅੱਲਾ, ਮੇਰੀ ਕੁਰਬਾਨੀ ਕਬੂਲ ਫਰਮਾ। ਉਹ ਪਾਕੀਓ ਜਿਹੜਾ ਅੱਬਾਸ ਮਾਂ ਦੀ ਦਇਆ ਦੇ ਮੌਲਾ ਹਵਾ ਨੂੰ ਹੁਕਮ ਦੇਉ, ਮੈਂ ਮਾਂ ਨਾਲ ਗੱਲ ਕਰਦਾ ਜਾ। ਹੁਸੈਨ ਦਾ ਜਿਹੜਾ ਅੱਬਾਸ ਤੂੰ ਗੱਲ ਕਰ, ਹਵਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਪੁੱਛੇ ਸੀ ਅੱਬਾਸ ਦੇ ਅੱਬਾ ਹੋਰ ਦਾ ਦੀਏ। ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ
ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ ਬਾਬਾ ਗਰੀਬਾਂ ਦੇ ਗਾਉਂ ਦੇ ਸਿਵਾ ਸ਼ਾਲਾ ਦੁਨੀਆਂ ਦਾ ਕੋਈ ਨਾ ਦੇਖੋ ਬੀਬੀ ਕਹੀ ਠਹਿਰ ਕਰ ਬਲਾਉ ਤਾਂ ਮੈਦਾਨ ਹੈ ਹੁਸੈਨ ਦੀ ਗੋਲੀ ਦੇ ਪਿਆਪਾ ਉਸ ਦਾ ਸਰ ਮੇਰੀ ਜ਼ੈਦਾ ਦੀ ਮੈਦਾਨੀਆਂ ਨਾ ਦੇਖੇ ਮਹਿਮਾਨ ਗੁੱਸਾ ਦੀ ਜੈ آفرین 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 ماں حسین کو گلا ماتم قبول فرماوے آئے پیدا پتر ہویا وی پیدا پھرا ہویا وی کبلا ہت دفا نہیں کئی دفا حسین پوچھے عباس تجھے کیا لگنا تو کیا دیا کیا تو میرا پھرا لگنا ہن باپ کرے سوئی دنیا وڑ رہے جو کربلا کی زمین ہل گئی ہے اے کون بی بی ہے اوتھے وڑ میں قربان ہوں میرے عباس حسین کو بھلاو کیا سلے جائے مدن میں کو بھین سلے جاؤ او ماتنیو علی بھی بابا دروازہ دے آئی حتر مار گیا کہ عباس میں تیری کیا لگتی ہے راضی نہ ہوئے رہے آئے ہو تیری زیدہ بکھائے بی بی آدھی ایک نیا عباس آدھے کیوے آتھا بی بی آدھی ایک نیا امڑی حسین بھی راضی ہو بھائی بڑی بڑی عبادت ہے ماں حسین بھی گلا پرسا قبول فرماؤ انہاں روڑی اکھاں نال دعا کی کرو چل کہیں پھرا دی جوڑی اچھا صاحب کہیں جواب پھرا دا رو کرواؤ نہ کرے حسین کی چاہیے عباس کے چہرے تے ماں کی زردی چھا گئی سیدہ نے عباس میں روح گل تک جواب دے اور اکبر دا بابا پوچھو کے پوچھ نہ جا گئے اکبر دا بابا گھو کے اج راضی ہے تو شکو او سوالا دا نہ بھیجو ہاتھ پا کے ملتا ہے مرحبا مرحبا اپنے حسین کی نادی ہو بسم اللہ بسم اللہ جل آخر کے میرے کو باپ آیا اور بہایا حسین آدم بابا ہی کوئی گل کرتا ہے یا کوئی نا اپا سجن بابا آدائی پیا کساوی مرین ہے آفرین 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 آ حسین کی بڑا پرسا قبول فرما بسم اللہ ابن حسین کی جوڑی عباس کا روح پرواز کر کے او میں صدقے تھی ہوئی جب میں قربان ہو گیا حسین بڑا کالو اتنا نیلا واہ بھائی واہ بڑے حسین کی چاچا راضی نا بسم اللہ کرا میں صدقے تھی ہوں منبر کی قسم کے ساتھ بھی شفیع علم چاہے پھٹ ہوئی میں شک چاہیے کچھ ہوتے بندہ رہے چاہے میدان والے پاس مشن فما کے تو رہا ہوں میرے پہ بھولے او چھوٹیوں پھیلا لے پاس چاچا سخی ساری کرے بابا
ਗਰੀਬਾਂ ਦੇ ਕੰਮ ਤੇ ਸਿਵਾ ਦੁਨੀਆਂ ਦਾ ਕੋਈ ਕੰਮ ਨਾ ਦੇਖੋ مگر ہر کوئی خدا نکلا گیا آدھی میرا رہ گیا